дар ҳамин шабу рӯз ҳолате ба миён омад, ки воқеан ҳам дар ҷадвали мусобиқа фарқ байни Барселона, ки бисёр олӣ аст, воқеан ҳам таъриф тавсифи зиёде мешавад, дастаи Ханси Флик ва Реал Мадрид ба 1 имтиёз расид ва ин бозие буд, ки дастаи Барселона дар сафар аз Реал Сосиедад дучори бохт шуд. Агар мо рафти бозиро тамошо кунем, воқеан ҳам он яроқе, ки хоси худи Барселона аст, бо он Реал Сосиедад Барселонаро ҷазо дод, чунки аз 3 голи задаи футболбозони дастаи Барселона дар қисми якум 3 то гол дақиқараш бо сабаби офсайд бекор карда шуд ва мо баъдан тавре дидем Барселона гарчанде дар дақиқаи 70 ҳисобро баробар мекунад, аммо бо гузашти 1 дақиқа боз гол сар медиҳад ва бо ҳамин 2-1 шикаст хӯрд. боз ҳам гап сари ҳамон рафт, ки вақте ки бибинед моликони Реал Мадрид диданд, ки ҳамон бартарии холии Реал Мадрид Барселона нисбати Реал Мадрид 4 хол аст, ба он нигоҳ накарда мураббиро баъд аз ҳамон аз даст рафтан як ҷойза аллакай дар аввали мавсим аз ҷавоб медиҳад. вале ки бибинед аллакай ҳамон замон ҳамон мегуфтем дар ҳамин барнома, ки дар сурати як бохти Реал Мадрид ё як бохти Барселона, як иштибоҳи онҳо, бибинед чӣ хел тағйирот мешавад, ба як хол табдил меёбад. ва гап сари чӣ меравад? бибинед Барселона беҳтарин даста аз лиҳози шумораи голӣ аст. هر سال هم مثلا زیاد گل میزد، همین خیلی در یک سال تقویمی هم در دوام یک موسم هم این سال هم و یک زمان دو موسم قبل بود یا یک موسم قبل بود در این برنامه یک جنجال سخت دعوا هم داشتیم که بارسلونا افساید البته سازمان میداد، دستا سازمان میداد، دستا شامل افساید میشدن و من در یک برنامه فریض شد که میگفتم که دستای پیدا میشن که ضد همین یک آنتی بیوتیک یا یک یاروقی پیدا میکنند که با همون جزا میدن و بعداً در همون موسم قبلی بود. بله موسم قبلی بود. باز با بارسلونا بود. پروبلم بارسلونا سرش دن گرفتن و بارسلونا را در دو سه بازی به همون یاروقی اونها جزا هم دادن و بارسلونا شکست هم دادن، حتی از دستای اوتسایدر شکست خورد. و ببینید دیدن که بازیگران بارسلونا بیشتر به خط حمله و مایلند، مسی گونه فقط گل میزند، چی اشتباهی در خط دفاع میشد اینو جبران کردن میگیرند. دیگر برای دستایی که در خط دیو مجبورن بازی کنند دیگر خود نیست. قول یگان شانس راهی دیگر نیست. اینها هم تلاش میکنند که همین حال از همین زیرکی خواسته که فلیک راه اندازی کرده بود موسم قبلی، از همین اینها هم آرامانه یک به یگان اعلان زیادتی و به یگان تاکتیک جاری کرده پیشکی استفاده برند برای که به طور کشاد بازی کردن، برابر بازی کردن بارسلونا. این حال ریال مادرید و توانست ببینید ریال مادرید چگونه قصدانه در همچون دسته دومی بازی کرد، فقط از عکس الهجوم گل زده بود در همون فینال هم همین خیلی ریال سوسییداد که از دستای پایینی شکست می‌خورد، چخیل با بارسلونا برابر بازی کردن میتواند. از این رو اینو قصدانه همین خیلی تاکتیکا رو به کار میبرند و به طور صدفویزه نمیگن که ما یعنی که پیروزی به دست میاریم، توکل کاری میگیرند و بعضن وقت موفق میشوند و همین بعضن وقت موفق شدن این البته به فایده همون دستا هم هست. ببینید اون نمیگیم که بارسلونا به طور ارزنده شکست خورد، بارسلونا واقعا بازی نشون داد که از تمام کل آمار برتری داشت، گل‌های بسیار زیاد زد، از لحاظ افساید بیکار کرده شدند، ولی برای ریال سوسییداد مهم همین زدن گل، نگاه داشتن نتیجه و محکم کردن همون بازیگران بارسلونا. اگر گل هم زنند همون نگاه داشتن همون خطایی که باید بازیگران بارسلونا سر و سامون از اونجا گذراند و متوانیم که آنها رو در حالت افساید نگاه داریم. بله، ولی یک مشکلی اساسی برای بارسلونا من فکر میکنم پیش از همه با اون ربط داشت که رافینیا در این بازی اشتراک نکرد. بله، اگر در این موسم شما توجه کرده باشید حتی همون وقتی که بازم یامال و رافینیا اوسیب گرفته بودن یک بار، بارسلونا چگونه با مشکل روبرو میشد و الکی در نبودن رافینیا در این بازی باز هم دیدیم که یک دسته میانه حال جدول مسابقه بارسلونا رو شکست میدهد و ما با خلاصه میگیم که رافینیا و یامال اون بازیگران ادارتی بارسلونا هستند که اگر اونها نباشند بارسلونا میتواند که با مشکل روبرو شود و اگر شاید اونها رو مثلا مقابل توپ دستا وقتی که بازی میکنند اگر دفاعگران همین بازیگران رو محکم کنند دیگر بارسلونا نمیتواند که از خود درک بدهد و در همین بازی نیست چنین شد. رافینیا نیست، یامال رو محکم کردن و گلی که زد حالت نوبازی بود، همین حالت با بارسلونا رو. بله، برال افسایدی که با اشتراک یامال بود به نهایت خرد بود، یک افساید کوچک بود. اما یک چیز دیگر رو گفته گذاریم که گل بارسلونا رو رشفورد زد و بسیاری هم سوال دادن که چرا با رشفورد در حالت اولیه امکان داده نشد، چون که در شب روزی که رافینیا نبود ما خیلی خوب در خاطرمون هست که ماس رشفورد در کنار چپ بازی کرده کمک زیاد رسانده بود. اما این دفعه مربی به خلاصه اومد که هم فرمین لوپس و هم دانی اولمو رو در یک وقت ساعت از دقیقه اول با میدان برآورد. بعداً به هر حال تغییرات شدن اما تلاش آخری بارسلونا نتیجه نداد
ва дӯстони гиромӣ, акнун мо имкон дорем ки натиҷаҳои дигари ҳафтаи сипаришудаи ла лигаи испанияро пешниҳодӣ шумо кунем. тавре шумо мебинед дар ҳафтаи мазкур дар баробари он бозиҳое ки мо қайд кардем, Атлетико дар баробари Алавес 1-0 пирӯзӣ ба даст овард. дар бозии ду дастаи заиф Валенсия дар сафар Хетаферо мағлуб кард. Бетис зидди Вильяреал 2-0 пирӯзӣ ба даст овард ва ҳамчунин дастаи Севилья бо Элче 2-2 мусовӣ бозӣ мекунад. байни Барселона ва Реал як имтиёз тафовут монд. Атлетико бо Вильяреал шумора имтиёзҳояш баробар шуд, агарчанде Вильяреал як бозӣ камтар дорад. Эспаньол ва Бетис дар зинаҳои панҷуму шашум ҳастанд ва Реал Соседад баъд аз ғалаба ба зинаи нуҳум баромад. Вақтои охир натиҷаи Атлетик Билбао чандон хуб нест. Онҳо бо 24 имтиёз дар зинаи 10 мавқеъ доранд.